ڪنهن ملڪ جو بادشاهه تمام برو ۽ بڇڙو هو ۽ هر عورت کي، مائي کي، ڇوڪري کي بري نيت سان ڏسندو هو ۽ برائي خيال هن جا هوندا هئا. هڪ چڪر بادشاهه پنهنجي ئي محل ۾ داسين کي بري نيت سان ڏسڻ لڳو ته اتي بادشاهه جي زال راڻي ڏٺو ۽ دل ئي دل ۾ چوڻ لڳي ته بادشاهه تمام بري نيت سان جيڪو آهي سو داسين کي، نوڪرياڻين کي ۽ ماين کي ڏسي ٿو اها بادشاهه جي حرڪت تمام خراب آهي ۽ بادشاهه تمام برو آهي. ته هڪ چڪر راڻي بادشاهه کي سڏ ڪيو ۽ بادشاهه کي چوڻ لڳي ته بادشاهه جيڪو به تون ڪرين پيو سو غلط آهي. پنهنجي محل ۾ داسين کي ۽ نوڪرياڻين کي بري نيت سان ڏسين ٿو اهو تمام غلط قدم آهي. ائين نه ڪر، تون هڪ بادشاهه آهين، راڄ ڀاڳ کي سنڀالڻ تنهنجو ڪم آهي ۽ تون کڻي بري نظرن سان عورتن کي، ماين کي ڏسين ٿو، اهو تمام غلط آهي. تنهن تي بادشاهه چوڻ لڳو پنهنجي زال راڻي کي ته آئون بادشاهه آهيان، منهنجي مرضي آهي، جيئن وڻي ائين ڪريان. جي توکي ويهڻو آهي ته ويهه منهنجي گهر ۾، جي توکي ناهي ويهڻو ته تون هلي وڃ. منهنجو محل منهنجو گهر ڇڏي، تنهنجي مرضي آهي جي اگر رهين ته رهي پو، جي اگر وڃين ته ڀلي وڃ، توکي آئون ڪجهه به نه چوندس، تون ڀلي هلي وڃ. منهنجي مرضي آهي، منهنجي زندگي آهي، آئون بادشاهه آهيان، ڇا به ڪريان، ڪجهه به ڪريان، ان ۾ تنهنجو وڃي ڇا؟ بادشاهه ايترو ڪجهه پنهنجي زال راڻي کي چوڻ لڳو. راڻي ته روئي ماٺ ڪري هلي وئي پنهنجي ڪمري ۾، گهڻي بادشاهه کي سمجهايائين پر بادشاهه نه سمجهيو. هاڻي بادشاهه روز جهنگ ۾ ويندو هو. انهي جهنگ جي پاسي ۾ هڪ وڏو تلاء هو. ان ۾ ڳوٺ جون مايون، عورتون، ڇوڪريون سڀ اينديون هيون وهنجڻ جي لاء، پاڻي ڀرڻ جي لاء. تمام وڏو هڪڙو تلاء هو انهي جهنگ جي پاسي ۾، انهي ڳوٺ جي پاسي ۾ جيڪو بادشاهه جو راڄ ڳوٺ باغ هو، اتي سڀ اهي مايون ڇوڪريون اينديون هيون. هاڻي بادشاهه روز انهي جهنگ ۾ ايندو هو ۽ لڪ ڇپ ۾ انهيء تلاء تي جيڪو آهي سو ڇوڪريون ۽ مايون ۽ عورتون جيڪي به وهنجڻ جي لاء پاڻي ڀرڻ جي لاء اينديون هيون ته بادشاهه انهن کي ڏسندو هو ۽ بادشاهه چوندو هو تمام سهڻيون سهڻيون مايون آهن منهنجي ڳوٺ جون منهنجي راڄ جون منهنجي باغ جون هاڻي آئون انهن کي هرگز نه ڇڏيندس ۽ انهن سان آئون هڪ هڪ رات گذاريندس. انهي ڇوڪرين سان آئون هڪ هڪ رات گذاريندس. بادشاهه دل ۾ خيال ڪرڻ لڳو ۽ چوڻ لڳو ته آئون روز ايندو آهيان هني جهنگ ۾ ۽ هني ڇوڪرين کي ڏسڻ جي لاء، هني ماين، هني عورتن کي ڏسڻ جي لاء ايندو آهيان. هاڻي بادشاهه دل ۾ هڪڙو ڪو شيطاني خيال آڻي ڇڏيو، سو سڌو آيو پنهنجي محل ۾. هاڻي بادشاهه ته بادشاهه هجي، بادشاهه سڀني راڄ ڀاڳ ڳوٺ جا ماڻهو سڀ اچي اتي گهرايا ۽ انهن کي چوڻ لڳو ته مون هڪڙو قانون ۽ قاعدو ٺاهيو آهي، اوهان کي مڃڻو پوندو، جي اگر توهان نه مڃيو ته توهان کي عمر قيد جي لاء آئون قيد ۾ هڻي ڇڏندس ۽ توهان کي سزا ڏئي ڇڏيندس. ته اتي ڳوٺ وارا ماڻهو بادشاهه کان پڇا ڪرڻ لڳا ته بادشاهه سلامت! ڪهڙو توهان جو قانون قاعدو آهي اسان کي به ٻڌاء جنهن جي سزا تون اسان کي عمر قيد جي ڏيندو خير ته آهي تون اسان کي ٻڌاء ته سهي هاڻي ماڻهو ويچارا پريشان ٿي ويا تنهن تي بادشاهه چوڻ لڳو ته مون قانون قاعدو اهو ٺاهيو آهي ته هني ڳوٺ ۾ منهنجي راڄ ڀاڳ ۾ جيڪو به شادي ڪري ايندو اها ڪنوار پهرين رات مون وٽ گذاريندي اهو منهنجو حڪم آهي، جي اگر ائين جنهن به نه ڪيو ته ان کي آئون سزا ڏياري ڇڏيندس، عمر قيد لاء قيد ڪرائي ڇڏيندس يا ڦاسي تي چاڙهائي ڇڏيندس، اهو منهنجو قانون آهي. هاڻي بادشاهه اها رٿا رٿي ڇڏي، بادشاهه اهو پلان ٺاهي ڇڏيو ۽ انهي ماڻهن کي اهو ڌمڪائي جيڪو آهي سو چئي ڇڏيائين. هاڻي بادشاهه ته ايترو ڪجهه چئي هليو ويو، ماڻهو ويچارا ڳوٺ وارا پريشان ٿي ويا ته بادشاهه تمام برو آهي، بڇڙو آهي ۽ اسان جي نياڻين تي، مائن ڀيڻن تي گندي نظر رکي ٿو هاڻي ڇا ڪرڻ کپي؟ هاڻي ماڻهو ويچارا پريشان ٿي ويا جي اگر هن جو چيو نٿا مڃن ته هنن کي سزا ملندي سو نيٺ ويچارا مجبور ٿي ويا هاڻي ڪن ته آخر ڇا ڪن سو نيٺ هاڻي ائين ئي انهي ڳوٺ ۾ انهي راڄ ڀاڳ ۾ جنهن جي به شادي ٿيندي هئي سو اهو شادي واري پهرين رات پنهنجي مائي کي وٺي انهي بادشاهه وٽ پيش ڪندو هو ۽ اها بادشاهه وٽ هڪ رات رهندي هئي. هاڻي ائين قصو پئي هليو. ماڻهو اچي ويچارا انهي ڳوٺ جا بيزار ٿي ويا ۽ چوڻ لڳا ته هني بادشاهه منجهان لوهه ٿي آهيون ۽ هني بادشاهه منجهان ڪڏهن جان ڇٽندي. هي ته تمام برو ۽ بڇڙو بادشاهه آهي. هاڻي اسان جي مان ڀيڻن سڀن تي جيڪو آهي سو هني بادشاهه جي نظر آهي. هاڻي اهو قصو پيو هلندو رهيو. سو ڪئين ويچاريون ڪنواريون ڇوڪريون جنهن جون شاديون ٿينديون هيون سو پهرين رات انهي بادشاهه وٽ گذارينديون هيون ته هاڻي انهي بادشاهه جي هڪ نوجوان تمام سٺي سهڻي ڌيء شهزادي هجي سا تمام پياري ۽ حسين هجي سو انهي ڳوٺ جو ڪو نوجوان ڇوڪرو هو، ان سان شهزادي محبت ڪندي هئي ۽ اهو ڇوڪرو به نوجوان انهي شهزادي سان محبت ڪندو هو. سو ائين لڪ ڇپ ۾ روز ان سان ملڻ ايندو هو ته شهزادي چوڻ لڳي انهي نوجوان ڇوڪري کي ته تون هليو وڃ هتان، متان منهنجو پيء بادشاهه نه ڏسي وڃي، جيڪر ڏسي ويو ته توکي قيد ڪري ڇڏيندو. تنهن تي نوجوان ڇوڪرو چوڻ لڳو ته تنهنجي پيء کان آئون ڊڄان بلڪل نٿو، پر تنهنجو پيء تمام خراب ماڻهو آهي ۽ گٿا ڪم ڪري ٿو، غلط ڪم ڪري ٿو. ته اتي شهزادي چوڻ لڳي ته ها بلڪل منهنجو پيء تمام خراب آهي ۽ ان جا غلط ڪم آهن ۽ غلط طريقي سان اسان جي راڄ ڳوٺ ڀاڳ ۾ ائين ڪري ٿو، ائين ان کي ڪرڻ نه کپي. ته اتي نوجوان چوڻ لڳو شهزادي کي ته ڇا تون مون سان شادي ڪندين؟ ته اتي شهزادي چوڻ لڳي ته شادي ته توسان بلڪل ڪندس پر شادي ڪيئن ڪريون؟ ته اتي نوجوان چوڻ لڳو ته آئون توسان ٻڌل آهيان، جي تون مون سان شادي ڪرين ته آئون توسان شادي ڪندس. ته شهزادي چوڻ لڳي ته ڀلي ٺيڪ آهي، شادي ڪرڻ جي لاء آئون تيار آهيان، آئون توسان شادي ڪندس پر منهنجي پيء کي هڪ سبق به سيکاريندس. ته اتي نوجوان چوڻ لڳو ته اهو وري ڪيئن؟ ته اتي شهزادي چوڻ لڳي ته انهي ڳالهه کي تون ڇڏي ڏي، تون سڀاڻي سانجهي اچجان، آئون تيار هوندس. ۽ تون مون کي هتان وٺي هلجان ۽ پاڻ رات جو ڪنداسين شادي. ته اتي اهو نوجوان ڇوڪرو چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. هاڻي ٻئي ڏينهن ساڳي مقرر ٽائيم تي اهو نوجوان شهزادو پڄي ويو ۽ شهزادي ان سان گڏ هلي آئي. هاڻي ٻئي ڄڻا ڀڄي آيا. آيا رات جي ٽيم ۾ شادي ڪري ڇڏي انهي ڳوٺ منجهه ۽ ٻئي ڏينهن صبح جو جڏهن بادشاهه کي خبر پئي ته اتي بادشاهه ناراض ٿي ويو ۽ چوڻ لڳو ته پنهنجي ڳوٺ ۾ فلاڻو نوجوان ڇوڪرو شادي ڪري آيو آهي. بادشاهه چوڻ لڳو سپاهين کي. شادي ڪري آيو آهي ۽ هن پنهنجي عورت پنهنجي مائي مون وٽ پيش ناهي ڪئي ڇو ڇا جي ڪري؟ ته اتي سپاهي چوڻ لڳا ته بادشاهه سلامت اسان کي خبر ناهي ته بادشاهه ڪاوڙجي پيو. هاڻي بادشاهه کي سندس ڌيء شهزادي جي خبر نه هئي ته ڪا ڀڄي وئي آهي. بادشاهه جو ان طرف ايترو ڌيان نه هو سو بادشاهه کي پنهنجي هوس ئي مٽائڻ جي لاء سو پنهنجي هوندي هئي، سو پنهنجي سوچ رکندو هو. هوسي بادشاهه. هاڻي نيٺ بادشاهه چيو انهي سپاهين کي ته هاڻي اوهين وڃو، انهي نوجوان ڇوڪري سندس زال مون وٽ پيش ناهي ڪئي، اوهين وڃو انهي جي مائي کي کڻي مون وٽ اچو. هاڻي هجي سندس ڌيء، هاڻي شهزادي جو ڪو پلان هجي، سو نيٺ بادشاهه جي چوڻ تي اهي سپاهي اتان نڪتا، آيا شهزادي کي وٺڻ جي لاء. هاڻي ان ڇوڪري جي نوجوان ڇوڪري جي زال هجي ان کي وٺڻ جي لاء انهي ڳوٺ ۾ ته هاڻي هتي شهزادي چوڻ لڳي سندس مڙس کي نوجوان ڇوڪري کي چوڻ لڳي ته هاڻي تون ڪنهن پاسي لڪي وڃ باقي آئون پاڻهي وڃان ٿي پنهنجي پيء وٽ سو ظاهري ڳالهه آهي هاڻي اهي سپاهي ايندا خبر پئجي وئي هوندي شادي جي سو لازمي ايندا مون کي وٺڻ سو اهي سپاهي به اچي پڳا شهزادي ڇا ڪيو پنهنجو منهن ڍڪي ڇڏيو هڪڙو جهنڊ چئجي گهونگهٽ ڪري ڇڏيو. سو اهي سپاهي آيا ۽ انهي شهزادي کي اتان کڻندي ئي سڌو آيا بادشاهه وٽ. اچي بادشاهه جي حضور ۾ پيش ڪيو. بادشاهه جي ڪمري ۾ اچي پيش ڪيو. هاڻي ان شهزادي جو گهونگهٽ ٿيو پيو هجي، منهن ڍڪيو پيو هجي. ته اتي سپاهي ته هليا ويا. هاڻي بادشاهه ڏسي چوڻ لڳو ته هي تمام حسين ۽ خوبصورت ڇوڪري آهي، ڪيڏي نه پياري آهي. تنهن تي ان شهزادي گهونگهٽ کوليو، پنهنجو منهن ڏيکاريو، پنهنجو چهرو ڏيکاريو ته بادشاهه ڏسي حيران ٿي ويو ۽ بادشاهه چوڻ لڳو ته اهو وري ڇا؟ ۽ بادشاهه ڏسي حيران ٿي ويو ۽ تعجب ۾ پئجي ويو ته اتي شهزادي چوڻ لڳي ته ها بابا آئون آهيان ۽ انهي نوجوان ڇوڪري سان مون ئي شادي ڪئي آهي رات جي ٽيم ۾ ڀڄي ۽ رات جو مون شادي ڪئي آهي ۽ تون تمام غلط آهين ڪيڏو نه برو آهين ڪيڏو نه بڇڙو آهين تون جيڪو به ڪرين ٿو سو غلط آهي ۽ تون اڄ منهنجي عزت ۾ به هٿ وڌا هاڻي جڏهن تنهنجي ڌيء جي ڳالهه آئي آهي، تون ماٺ ڪري ويهي رهيو آهين، منهنجي عزت ۾ به تون هٿ وجهه نه، تون اهڙو بادشاهه آهين، آخر جنهن جي عزتن ۾ تون هٿ وجهين ٿو، هو به ڪنهن جي زال آهي، ڪنهن جي ڌيء آهي، ڪنهن جي نياڻي آهي، توکي بابا شرم اچڻ کپي، تون اهڙا گٿا ڪم ڪرين ٿو، اهڙا غلط ڪم ڪرين ٿو. ته اتي بادشاهه ڪنڌ کڻي هيٺ ڪيو ۽ بادشاهه چوڻ لڳو پنهنجي ڌيء شهزادي کي ته امان بلڪل اڄ مون کي خبر پئجي وئي ته جڏهن پنهنجي عزت تي اچي ٿي ته ماڻهو سان ڇا ٿي گذري. ته اتي بادشاهه معافي وٺڻ لڳو ۽ چوڻ لڳو پنهنجي ڌيء شهزادي کي ته امان مون کي معاف ڪر مون تمام غلط ڪم ڪيا ۽ تون هتي آئين مون کي سبق سيکاري ڇڏي. ۽ آئون هاڻي اڄ کان ٻيهر اهو برو ڪم نه ڪندس، اهو غلط ڪم نه ڪندس. آئون پنهنجي بادشاهي سان لهان ٿو ۽ توکي ۽ تنهنجي مڙس کي بادشاهي ڏيان ٿو، اوهين وڃي سنڀاليو. ۽ آئون هاڻي ان بري ڪمن کان مون توبهه ڪئي، هاڻي ڪڏهن به غلط ڪم ڪونه ڪندس. سو نيٺ بادشاهه سڌري ويو ۽ بادشاهه سڄي ڳوٺ جا ماڻهو، راڄ ڀاڳ جا ماڻهو اچي گڏ ڪيا. سڀني کان معافي وٺڻ لڳو ۽ چوڻ لڳو ته مون کي معاف ڪجو، مون کان غلطي ٿي وئي ۽ مون تمام غلط ڪيو اوهان سان، سو آئون اوهان کان معافي ٿو وٺان. ٿي سگهي ته مون کي معاف ڪريو، اڄ کان ٻيهر آئون ائين نه ڪندس. سو نيٺ شهزادي پنهنجي پيء کي سبق سيکاري ڇڏيو ۽ اهو بادشاهه سڌري ويو ۽ پوء اهو بادشاهه پنهنجي بادشاهي سان لهي ويو. هاڻي اهو شهزادي جو مڙس نوجوان ڇوڪرو انهي ڳوٺ جو اهو بادشاهه ٿي ويو ۽ اهو ئي بادشاهي هلائڻ لڳو ۽ اهو تمام سٺو ماڻهو هو ۽ ان راڄ ڀاڳ ڳوٺ واري ماڻهن کي تمام سٺي نموني سان انهن جي خدمت ڪندو هو ۽ انهن کي ڀائيندو هو ۽ انهن جي سار سنڀال لهندو هو ۽ بادشاهه به پوء اتي توبه توبه ڪرڻ لڳو. برو بادشاهه پوء نيڪ بادشاهه ٿي ويو. سٺي نموني سان اهي به زندگي گذارڻ لڳا. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.